اوهو مصيبت اچي پئي جي ڳيچي ۾، الله خير ڪري. ٽاٽا خيال ڪر ڏي حال حال اڇي ڏاڙهي اٺو کرا وتي ٿو ڌڪا کائيندو. ابا لڳي ٿو ته ڪنهن جو پٽڪو منهنجي پويان آهي. پٽڪو؟ الله بچايو. الله بچايو ٿي ڀاء، نه ته ڌڪو کائي مري پئين ها، منهنجي مٿان پئي ها سڄو خون ڳچيء ۾. نالو به منهنجو الله بچايو آ. الله بچايو؟ ها. پوء بس الله بچايو اٿئي. هاء. ها ساهه کڻ، ساهه کڻ، ٿڌو ٿي. هڪڙي بري ششڪ جي مون کي نظر لڳي وئي. مان اچان پيو، هن مون کي ڪو چتائي ڏٺو الائي ڇا، دل ۾ الائي ڇا چيائين. بس مان تڏهن ٿاٻڙجي ڪريو آهيان. مان زندگي ۾ ڪرندو ناهيان ڀاء. ڪريو به هوندم پر مون کي ايترو ياد ناهي نه. ها. چاچا ڏي حال حال، منهن تي ٿو ماڻهن کي چئين. ڪنهن کي چيم؟ مون کي ڇا ٿو چئين ته پٽ لڳي آ ۽ چتائي ڏٺو اٿئي. تو ته ڪونه ڏٺو نه؟ الاء، مان ته سمجهان پانڊي ٿو. بدنيت ماڻهو پري کان پڌلو. هل او مٺو ايڏي لوڏ ڪري نه هل جان به جان جلائين ٿو جان به جان جلائين ٿو ڇو نه مون سان ڳلهائين ٿو جان به جان جلائين ٿو. چاچا مڱڻهار هين جا. ڇو ابا مڱڻهار ماڻهو نه آهن؟ نه ماڻهو ته هوندا آهن پر رڳو ڳائيندا آهن بس. بابا ڇا ڪيان اهو اسان جو ابي ڏاڏي جو فن آ انهي فن تي قربان وڃجي قربان وڃان قربان وڃان قربان وڃان. اڙي چاچا اهڙا ڊانس ڪندين ته پوء هلي پوء ڳايون نچون. تون به معنيٰ اسان جي برادري جو آهين ڇا؟ نه نه برادري جو نه آهيان پر چوان ٿو ته شامل ٿي پوان. روشي تي ها نه؟ ها هي ڪران نه ها ته ايڏو توکي ڪلام ٻڌايان ها. اڙي. ههڙي دنيا تو اسان سان گهٽ نه ڪئي آ. ابول ابول ابول. معاف ڪجو چاچا اوهان جو نالو؟ منهنجو نالو؟ ها. انو. انو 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 آ انو آيا اسان ڏي اڱڻ وچ انو اسان ڏي اڱڻ وچ آيا ڪلام تنهنجي لاء ٿو ٺاهيان انهي لاء مون کي خرچڙي ڪرائجانء. خرچڙي؟ ها ڏس نه ابا، پاڻ مڱڻهار آهيون، پاڻ ميراسڙي آهيون، خرچڙي ڏيندين ته ڪلام تو تي ٺهندو ۽ تنهنجي ٻوٿ تي به باقاعدي فٽ ٿي ويندو. جيئن پير ۾ جوتو فٽ، ايئن تو تي ڪلام ٻوٿ ۾ فٽ. وڌيڪ تنهنجي مرضي، جي ڪلام جي لاء هڪڙا رڳو بس تون 50 رپيا ڏجانء. چاچا ڪلام جا سر آيا جو ٻوٿ ۾ لڳندي وڃي. نه منهنجو مطلب آ تون 50 رپيا ڏجانء مان چانهڙي پيئندم. اڇا چانهڙي توکي پيارينداسين. ها. ها چانهڙي توکي انو پيارينداسين. جهڙو ماڻهو نٿو لڀي، انو جهڙو ماڻهو نٿو لڀي، ڳول ته گڏهه ملن ٿا، ڪتا ملن ٿا، نٿا ملن ته ههڙا ڀلا نٿا ملن. 50 رپيا ها نه؟ چاچا غلام ٿو ڳائين يا منهنجي بيعزتي ٿو ڪرين؟ نه، مان چيو ته گڏهه ملن ٿا، ڪتا ملن ٿا، ههڙا نٿا ملن، مان تنهنجي نيڪي ڪئي آ. پوء شمار ته گڏهن ڪتن مان نه ٿو تو ڪرين. سڀ يار ڪمال آ. معنيٰ تون 50 رپيا کائڻ ٿو چاهين ته هاڻي ڀلا تو تي ڪلام ٿو ڪيان. ڪتو ڏسي ٿو، ٻلو ڏسي ٿو، جيڪو ڏسي ٿو اهو اهو ٿو ڏسي. هاڻي ٺهيو؟ هاڻي فٽ ٿيو؟ هاڻي پنجاب جو کڏ ۾ وڃي پئي پر تنهنجي بيعزتي ته ٿي نه، 50 رپيا ڏيندين ڪلام ڀلو. چانهه ته پيارين ٿو نه يا ڇا ڪيائين چانهه ۽ ڪيڪ. پوء چانهه تي توکي ڪهاڻي ٻڌائيندس مان. ڪهاڻي؟ ها. ڪهاڻي پوء ٻڌائيندي ته پوء سٺي ٻڌائجان نه. يار ڳالهه ٻڌ. ها. صحيح آ. هي ڇا آهي؟ هي سر کنئي اٿئي. سر ناهي. ۽ سر هي آ، هي ڀتر آ. اڇا بھتر آ. هي جيڪڏهن هتي لڳي ها. ته پوء سر چٽ. پوء معنيٰ مقصد تون ماريندي. مان ڊينجرس قاتل آهيان. فلمون مون تي هن. هاڻي فلمن جا نالا ٻڌجانء، ڊارڪ بيڪ، ڪنگ آف قتل، مار لٺ، هڻ لٺ، هڻ سر. چاچا ڏي حال احوال، چئين ته مان ڀڄي جان ڇڏايان باقي هاڻي تون ڊڄائين ٿو اسان کي هاڻي ٻچن کي ننڍڙن کي معصومن کي. جيڪي پئسا اٿئي ڪڍ نه ته مان هي سر هڻندومانء هڻندومانء هڻندومانء. پئسا مان توکي ڏيان ٿو نه سر اڇل نه. هي امانتي طور هتي آ. ٿوري ڏس. هي امانتي طور هتي آ. ڪٿي آ؟ هٿ ۾. تون دلير آهين؟ مان؟ ها. ها دلير آهيان. پڪو؟ ها منهنجا سڄا خاندان جيڪو به آهي ابا ڏاڏا بابو سڀ جيڪي آ فوجي آهن. ها. ها. فوجي آهين نه؟ مان به فوج ۾ آهيان. پوء توکي خبر آ الائي دشمن فوج جو هين الائي پنهنجي فوج جو هين توکي خبر آ مان ڪير آهيان؟ ڪير هين؟ مان جاچوس آهيان. جاچوس جاچوس. جاچوسي؟ ها. ڇاجي جاچوسي ڪندو هين وري؟ اسان جي سينٽر مان معنيٰ جيڪو چرين جو سينٽر آ اسان جو جيڪو گهر آ انهي مان هڪڙا ماڻهو گم ٿيل آهن انهن جي مونکي تلاش آ. هلو ها هڪڙو ماڻهو مون ڏٺو آ ويٺو آ. بس سڪ آ ها ها کنيو اچانس اڙي ڪبوتر ٿورئي آ جو کنيو اچانس ٿورو ٿلهو آ ٿورو متارو آ ٿورو صفا ائين لڳو پيو آ ها او پنج سو ڏي ته ڇڏي ڏيانس ها ها صحيح آ پنجين سين تي ڇڏيونس ها ابا هيڏي هلو پنج سو ڏي ٿو ته ٺيڪ آ نه ته نه ڇڏيندومانء اٿئي پنج سو روپيا ها ڏيائين ته جان ڇڏ منهنجي. ڪڍ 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 پنج سو روپيا ڪڍ. اچي وٺ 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 پنج سو جان ڇڏ. چرن مان ڦاٿاسين ڀاء ڀڄي جان ڇڏ آنو نه ته مري ويندي. ڇا جا پئسا ڏئي ويو ويچارو غريب ڊڄي ويو. انهي کي چوندا آهن زندگي توتان هي سر قربان واڙي سر وا. Subscribe to my channel. And also press this bell icon.